بسم الله الرحمن الرحیم دماغ خوشو عزت مندو او قدر مندو ورونو زنن در تر آگل آیا کلن کلی تا داد زلہ لکی مروت جو کل آئی دا لکی سرنیز دو او دلتا بتا ہستا با دی اپت ای دلتا پر روزی رمضان چی دلتا دونو جو ورانو و باسلی اللہ ایگا نا بعد روزی پر اختام چی ہم بیاتا ہے امڑا صلاح تک پا دی دشمنی او پا دی تقریبا پنجک کسانو باسلی سارا دلتا مونے سکی مرجان بجو کور تر آگلی و صابر جان دو محمد حیات تو دا کم آگا دی او خالق مرجان دو دا کم خاندان دا چی دو کم دو نوجوانان دانش او ساکیب پا دی دشمنی چی پا تین چار رمضان مہین دلتا و فاصلی و للا نو دی پا دی او دشمنی اگر پا رموز دا آگلی ماشاءاللہ سکی مرجان با دی دی کور مشر دا دیر خلچے خبر او خلے او یقینو گا کل کل دا سی پستون خبر او سڑی زلو گا وہ لڑزا بھی چی ویچی رشد احمد مردہ غوارو چی پا مردہ دی رحم ہوگی پا جان دی رحم ہوگی پا دی علاقی دی رحم ہوگی مست کل کل دا خبر پا مردہ پزلو چی رائزی نو انشاءاللہ میں پا خدا پا خیر جوڑے بھی تاس ہم دعا گانے کا اوچھا اللہ رب العزت مرسا پا دے روغی چے ادھے عدل انصاف توفیق را کی او اللہ رب العزت پا دے دوالو فریقانو پا زلو چے اگو با مان دے زبر پتے ہو کی او اللہ رب العزت دوالو فریقانو تا دیسو اللہ او دے اگو والا غور کی توفیق ور کی او تاس نا ہم تو دے کلان کلی ناز دے مرد خانے نا ہم دعا گانا پیل کو او تاس نا ہم دے محنت او خواری چے کم اکم پا دے دوالو فریقانو مان دے مرسا را محنت تو کچھ اللہ رب العزت دا پا دے او دشمنی اسو دے مان دے بدل اسو اللہ رب العزت سے خوب مزہ ملتا ہے اس کا اور تھا تھوڑا کرنا تو دیر دیر بعد دیر السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ